سائين شير محمد صاحب اسان سان گڏ آهي، چاچو مجنو چانڊيو، استاد سليمان جلباڻي، چاچو فقير محمد صاحب. بابا ڳجهارت جا اکر آهن ته نالي ۽ نرنانء جو نالو لوهه جو هوندو. سائين واهه. جي بابا. وري چئو. سائين نالي ۽ نرنانء جو نالو لوهه جو هوندو. لوهه جو پڃرو هوندو. بچي بابل. سائين راڻي جو رڳو مومل جي ڏسڻ لاء حيران هوندو. بچي سائين. مست مجني جو سر انهي اڏي تي ڪاس تي قلم هوندو. بچي منهنجا بابل بچي. جلباڻي اڳيان اٿئي. واهه سائين واهه. چانڊيا پڙهه ڪي چانڊيا ڪو گس وٺ ڳجهارت جو وري چئو ٿا. سائين نالي ۽ نرنانء جو نالو لوهه جو هوندو. لوهه جو هوندو. جي بابا چانڊيي جي جان آهي جلباڻي سان. چوي ٿي انهي سسئي جو منهن رڳو برن ڏي هوندو لوهه جو آهي بر منهن بر ڏي هوندو. بچي هوت ته پچي. لوهه جو پڃرو هوندو. بچي بابل. سهڻي جو انهي لال تي چڙهي تي الله کي سوال هوندو ته يا سان ملا وڃي. وري چئو گجار وري چئو وري چئو. شير محمد سبقي گجارتي چوي ته نالي ۽ نرنانء جو نالو لوهه جو هوندو. سائين نالو اٿئي امام ۽ حسن. ها مري گجارت مري. واه استاد واه واه. کول گجارت چاچا کول. سائين گجار جا اکر هئا ته نالي ۽ نرنانء جو نالو لوهه جو هوندو. سائين ڳجهارت هئي اسان جي پنجن ۾. جي ابا. سائين نالو آهي حسن. جي. نالو آهي مير. جي. نالو آهي حسين. نالو آهي حبدار. لوهه جو آهي ڪوڪو. ڳجهارت چوي ته نالي ۽ نرنانء جو نالو لوهه جو هوندو پر ائين نه چوي ٿي حسن مير حسين جو حبدار ڪوڪو هوندو. واه واه سائين واه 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 استاد واه واه استاد واه واه سائين واه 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 سائين واه.